بسم الله الرحمن الرحيم التحيات همزة تا زبر أتا زبر تا التا حي زر حي يا زبر يا تبشتو التحيات لله لام لام زر لل لام كر زبر لا حاضره لله والصلوات وصد زبر وصد زبر ص والص لام زبر لا والصلاة واو زبر و تبشتو والصلوات والطيبات واو تو زبر والطي زبر طي والطي والطي يزر إي والطي با زبر با تبشتو والطيبات السلام عليك همزة سين زبر أس سين زبر سا السا لام ألف زبر لا من بشمو السلام عليك عين الزبر ع لام يزبر لي كاف الزبر كا عليك همزة يا زبر أي يا بش يو هنون زبر هن أيها النبي نون زبرنا بيزر بي نبي يا بش يو نبي أيها النبي ورحمة الله وزبر و روح زبر روح ميم زبر ما تلام بيش تل ورحمة لام كر زبر لا حاضره ورحمة الله وبركاته واو زبر و با زبر با وبارو زبر رو وبارو كاف اللي بزبر كا تابشتو حاول تابشه وبركاته التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا همزة سين زبر أس سين زبر سا السلام ألف زبر لا من بشمو السلام السلام علينا عين الزبر ع لم يزبر لي نون ألف زبر نا علينا وعلى واو زبر و عين الزبر ع لم كر زبر لا وعلى عباد الله الصالحين عين الزر عي بالف زبر با عيبا دلم زر دل لم خر زبر لا حصاد جر هس وعلى عباد الله صوت الف زبر صا لم زر لي حي زر حين زبرنا صالحين أشهد أن لا أشهد أن لا همزة شين زبر أش زبر ها دل پیش دو আশহাদু হামজা লাম জবর আল লাম আলিফ জবর লা হামজার জবরটা লামের সাথে হবে, ঠিক আছে। নুনের জজমের থেকে লামের তাসদিদ বড়, সেই জন্য হামজা লাম জবর আল লাম আলিফ জবর লা আল্লাহ ইলাহা হামজা জের ই লাম খারা জবর লা হা জবর হা ইলাহা ইল্লাল্লাহু হামজা লাম জের ইল লাম লাম জবর লাল ইল্লাল লাম খারা জবর ল হাফিশ হু ইল্লাল্লাহু وأشهد وزبر وحمزة شين زبر أش وأش هزبر هذا البشدو وأشهد أن حمزة زبر أن زبرنا أن قلنا قلت به أن محمدا من بشمو حميم زبر حم محمم زبر ما دال دي زبر دن محمدا عبده عين بزبر عب دال بشدو هبشه عبده ورسوله واو زبر ওয়ারো জবর র ওয়ারো সিন ও পেশ সু ওয়ারসুলুহ। আমরা যেহেতু এই জায়গায় থেমে যাব, সেক্ষেত্রে শেষ সময় কি হয়, আয়াতের শেষে অথবা আয়াতের মাঝখানে যেখানে থেমে যাওয়া হয় অক্ফ করা হয়, সেখানে শেষ হরফ যেটা থাকে সেই হরফের উপরে জবর জের পেশ থাকলে সাকিন হয়ে যায়, হার উল্টা পেশ সাকিন হয়ে যাবে, লাম হা পেশ লুহ এরকম হবে। ওয়ারসুলুহ التحيات لله والصلوات الطيبات السلام عليك أيها النبي
ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله